بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المخلوقين. في هذا الفيديو إن شاء الله غنشوفوا واحد لاكار، ها هو يعني محطة القطار. وهنا لدينا الأكابتور سي واحد والسي جوج والسي ثلاثة. ثم هاد لي فو صفر، يعني هاد الأضواء صفر أحمر خضر صفر أحمر. عندنا وعندنا جوج. عندنا هنا القطار واحد، القطار رقم جوج. عندنا هنايا اش قالك سوا ان كار كومبورتون دو فوا باراليل سيغ ليكيل ديمار يساريت التيرناتيفمون دو تران، يعني كيوقفوا وكيزيدوا جوج في دقة. شاكان دو سافوار ريسبكتيف سكو فو سوسي بور ان سيكل كومبلي، يعني هذا كل واحد الغرافسات ديالو يعني جوج. Voici l'organigramme et il faudra entrer dans l'API, يعني خصك تدخلو في l'API هذا pour réaliser les séquences de la démonstration ci-dessus، يعني باش دير هاد سميتو. عندنا هنايا بوكلاج سيكل، étape initiale départ، ثم DPC يعني départ سيكل انتر. هنا يعني عندنا يعني هادي دي بي سي، يعني كتعني ديبار سيكل انتر، يعني استخدام، يعني دخل ديبار سي فوا، يعني هنا يعني لا ماشي فوا. عندنا ايطاب انيسيال زيرو، ثم ترانزيسيون دي بي سي يعني بوان سي او، يعني فين سي او؟ سي او سيدي سي دو هي هاد الكابتور هذا، يعني وراك على هنايا تران كاين تران رقم واحد كاين هنايا في هاد الكابتور واحد. ثم واحد ايطاب واحد في بي فاغ، يعني هاد الضوء الخضر اللي كاين في هاد بي هذا شاعل غيشعل. من بعد وعاوتاني اكسيون اخرى ايغوي واحد زائد ايغوي دو جوج دروات، يعني ايغوي هاد واحد وهاد جوج ترانات بجوج ليغوي ديالهم، يعني فاش يمينا. ثم ديبار تران هو ان، يعني شنو اللي غيمشي ديبار تران ان، يعني هاد التران هذا غيدير الديبار ديالو غيزيد. من بعد ترانزيسيون سي 3، فين هي سي 3؟ سي 3 سيدي هي هادي، شتا سي 3 سي 3 غيزيد بحال باش يتوشي هاد سي 3. من بعد رقم جوج فو بي غوج، فو بي غوج، فين هي فو بي غوج؟ من غيتوشي هذا سي 3 سي 3 في بي غوج، يعني سيشتعل الضوء الأحمر هنا في هاد بي، في هاد الأضواء في هاد بي. ثم سي 2 يعني غيتوشي هنا عاوتاني، شتيها في هاد الكابتور سي 2. ثم هو كاين في سي 2. ثم رقم 3 ايطاب اغي تران ان اون بي، يعني هاد تران رقم واحد فاش واقف هنا، واقف في هاد بيك في هاد المرحله هذه، هو واقف هنا. ثم طومبوريزاسيون توقيت هنا واقف هاد التران رقم واحد. طومبوريزاسيون سيدي تي كتساوي 10 زائد سي واحد، يعني شنو يعني هادي؟ كونديسيون بوغ 3 اون 4، يعني كتساوي 10 زائد سي واحد، يعني هذه لا طومبوريزاسيون. لا طومبوريزاسيون يعني سي واحد، يعني هذا سينتظر من 3 إلى 4 دقائق. هاد التران هنا، هاد القطار. ثم رقم 4 فو ا فيغ، يعني فو ا فيغ، فو ا فيغ، يعني هاد الفوقاني غيولي هنا بالخضر، هنا شعلات غيشعل بالخضر، الضوء هنا بالخضر. من بعد إيكوي واحد زائد جوج ديفي، يعني عواج كما تنقولو حنا، يعني انحراف، يعني هاد الواحد والجوج، واحد مثلا الواحد مشى لهاد الجهه وهذا مشى لهاد الجهه، مفهوم دابا؟ يعني في اتجاه كتعني هذيك ديفي، يعني في اتجاه معاكسين. ثم ديبار
train يعني 2 يعني يعني ديبار تران 2 يعني القطار رقم 2 اللي هو هذا هو بالكحل سيستعد للذهاب. ثم سي 3 فين هي يعني غيمشي لهنا سي 3 غيتوشي هذا الكابتور هذا سي 3 شتيه هذه في لاكسيون. وهنا سي 3 هو كاين في سي 3 كاين دابا التران كاين في سي 3 الضوء الخضر شاعل اش رقم 5 في ايطاب رقم 5 فو ا روج يعني هذا الضوء هو من وصل هنايا لهاد التوش هاد سي 3 يعني ميبقاش الضوء خضر ولا احمر فو روج فو ا روج يعني هذا الضوء احمر يشتعل الضوء احمر. ثم سي واحد فين هي هذه غيرجع سي واحد هذا الكابتور سي واحد ها شتي غيتوشي. ومن بعد رقم 6 اغي تران 2 اون 1 يعني لاري ديال رقم هذاك القطار رقم 2 اللي هو هذا فين وقف راه واقف هنا ها واقف في هذا هذا الفور روج يعني واقف في هذا الاضواء ثم طومبونيزاسيون يعني التوقيت هو واقف هنا وينتظر التوقيت هذا القطار رقم 2. ثم تي 2 كتساوي 10 يعني سينتظر هنا 10 ثواني هنا. ثم الى في هذا الترانزيسيون ثم يعني étape initiale مفهوم دابا. Voici deux trains. Ici nous avons les feux jaune, rouge, vert, rouge. A et le feu B jaune, rouge, vert, rouge. Nous avons le capteur C3 et le capteur C1, C2 et C1. Nous avons ici A2, A1. Nous avons la gare. Ici le train 1 et le train 2. Nous avons ici bouclage cycle, étape initiale départ. Nous avons ici DPC, ça veut dire est égal départ cycle interne. Ça veut dire départ cycle interne. Nous avons étape initiale. Ensuite DPC C2, ça veut dire le capteur 2. Ensuite étape 1, feu vert B. Feu vert B. Ensuite aiguille 1 plus aiguille plus 2 droite. Ça veut dire le train 1 et le train 2 sont droites. Départ train. Ensuite départ train 1. Ça veut dire ce premier train, départ train 1. Ensuite transition C3, départ où il va sur le capteur C3, toucher le capteur C3. Ensuite étape 2, feu B rouge, feu B rouge, il va devenir rouge, feu B rouge. Ensuite C2, ce train et va revenir toucher le capteur C2. Ensuite étape 3, arrêt train 1 en B, ça veut dire ce train 1 est arrêté en B. Ça veut dire B, ça veut dire les feux. Ensuite temporisation, il va attendre la temporisation. Temporisation 1, ça veut dire ce train 1. Tempo 1. Ensuite transition T1 est égal à 10 plus C1 est égal à condition pour 3 en 4 au 10 plus C1, ça veut dire 4 secondes. Il va attendre ce train C1. Ensuite étape 4, feu A vert. Ce feu A vert ici. Ensuite aiguille 1 plus 2 dévié, ça veut dire 1 et 2 sont déviés, l'un va ici et l'autre va ici. Ensuite départ en train 2,
Ça veut dire ce train va départ train 2. Train 2. Train 2, ça veut dire ce train noir. Départ ce train noir. 2. Ensuite, il va toucher, il va dans la direction de cette droite, ici. Ensuite, étape 5, feu A rouge. Feu A, feu A rouge. Le rouge de A va s'allumer. Ensuite, il va allumer C1. Ça veut dire il est ici, le train. C1. Ensuite, étape 6, train, arrêt en train 2, en A. Arrêt, train 2, en A. Il est arrêté, le train 2, devant les feux A. Ensuite, tampon 2. Ça veut dire que ce train noir va attendre la temporisation. Transition T2 est égal à 10 secondes. Il va attendre 10 secondes. Ensuite, étape initiale. نفهم دابا هذا تران رقم جوج وهذا قطار رقم جوج وهذا قطار رقم واحد وهادو لي كابتور سي 3 سي 2 سي 1 وهذا لاكار وهادو لي فو ا و فو. كنتمنى هذا الفيديو يعجب الناس والسلام عليكم ورحمة الله وبركاته. Exactement comme ton arrière-grand-père quand il avait ton âge. Il apprit à son fils le secret de la sagesse dans le temple de son ancêtre. Mais les forces du mal détruisirent ce temple. Chacun d'eux pensa que l'autre avait péri. 15 ans plus tard, ils sont de nouveau réunis et ils affrontent ensemble de nouvelles épreuves. Son fils a grandi. Je ne suis pas comme mon père, je ne fais pas du kung-fu. Je suis de la police et je suis là pour faire ce que j'ai à faire. Je m'appelle Ken. On a besoin de moi. بعيد شوي. بعيد زين دابا تقرب. دابا ستيفن سيجل ياك. والله صافي.